عسب ويجبوتي نيتيوبيا كمبرجام ሰዎች ለዓላማቸው ውሃ ውስጥ የሚገቡ ከሆነ እኛ በተቃራኒው እሳት ውስጥ እንገባለን። እዚህ ሞያ ውስጥ የገባነው ፊዚካሊና ሜንታሊ ጠንካራ ሆኖ ለዛኛው ዓለም የማይታክት አደገኛ ሰው ሆኖ ለመውጣት ነው። የቀይ ባህሩ ጉዳይ አይረሳም። ወገን ኢትዮጵያ ዘሎ ንባህር ዝምልከት ናይ ጎስጓስ ወፍሪ በዘተፈላለዩ መልክዓት ብናህሪ ይቕጽላሎም ኩሉ ዓይነት ፈተነታት ይፈሽሎም እኳ እንተሃለወ ገና ዝቐበፁ ይመስሉን ዘለው حنت قبتن نزقوداي زي بعث بمحاز بغصال تكسكسور زلا ميديا مربب حبريتا هون ريفيوام إذا مربب حبريتا بقانقو انجلزانيا زي صحافو نايكي إلاتات حسابات تنصبر تبايلات قلت التوم نغيه بحر زمركاتو كتوصوم كأنيا زلا صحفاتن تحصوتاتن مسنرخا ملؤ بملؤ نتي بممحدار أبي أحمد سقاهد تقوم حفدق بحر المدقاف زرقو زلو مخانوم كندردا نخل كرميلا سامنتات إذا هون ريفيو تباهلت نا إثيوبيا مربب حبريتا حد سجين تراوز خون حساب زحازة صحف زرقي حنيرام اتمغسل تامقو واحد معافدة قباهر تحسو زرابرة صحف إثيوبيا نافلو تهاجرنا تيرترا كالسحب زتصوعين يرو أبتو صحف كابز قرب مكات عنات بتات بيرترا زلو ملكاو محدرة وحزيرترا نسدد زفترا زلو منقول قال بزحز بيرترا كومون منجست يرترا أبهاجرا زوبا قرنا أفريقيا فتاره كت مخانو زبلولات بتاعت يركبهم نزوم أبزهجي ريات كوينوم زلو كونتات هاجرنا بمتكاسكا تدماميرو إيرترا لولاوي تهاجر كتكون بغعتي كونتن أبزبل مدمدم تازبت سحتحسي غريبام إيرترا هاجر كتكون سلازي كالت ناب إثيوبيا تملسيز بالبحثيرو إيرترا أبتحت ملكاو سرعة محاجر سلازلا أو ودب حبرات هاجرات كمهاجر زلوات تقبلنا تفشل مالتي زبل حق يلن هذا خابتي نتزغرب وقت كم مرة قد كونم زتقصو حقها مونتي فيديو كونفنشن ويسممع مونتي فيديو زبليو إذا سممع زقنا كم تنساتهم كونلهم زدليو يكونن زبل اتهم أبقم الزاتو صعب عنكسات نرم عنكس حدم هاجر مالت حدا قوام حزب الزلوة كلت فلوت دوبات زلوة سلست منقص الزلوة 4 مسكالوت هاجرات زتفر علي زمدرناتات كتقبر عقم الزلوة يبل عنكس سلست هاجرنتن أفلوت ومهابن ننبيلهم يبل مالت هاجرنت مسحقاونت وي مسحقاو تفلات نزت أساسريو أفلوت ومهاب قنا بوليتيكاو سانة يبل سلازي إذن كلت عنكسات راي بمتكاس انترينا التزغرب ومكات عنت بي ودق مخانو كنردا نخل مغنياتو نساتهم نعنك السلستيوم أبقمتت يوم عنك السلست بنص راس فيرو خمزولخا حانتا هاجر نخالا هاجر بوليتيكا وستانا وسيدا أفلوتو سلزنا فقتا حقاو هاجرنت نيتا خالا هاجر يفرس مالتا يكونن بتوسخي سممع مونتي فيديو نزوم الصعوبة عنك الشمونتن 11 كأيت عنك ساتون سحزيو انكز شمونته إيد زي مئتاو زبل كوينو زغونت هاجر أبناي زغونت كالا هاجر وشتاوي يخون قداماو قدات إداخطو تيبلان زبليو مالت إذا عنكت إزي أسفير وزركب تحسو أب كل عينت متئتاو السرح كوينو نيتيبيان إيرتران بمعرض ملكت مخانو نقر من قدنا كنتردا نخل بزغونة نابتخالايك أياد عنكت كنسقر عنكت 11 نورر أفلوتو زي مهاب زبل كوينو بحيل استوغوبتا قزاة مريت كالا هاجرات أفلوتو خهبو يبلن زبليو سلازي اتبي إثيوبيان زغرب زلو مكات عيتات بزبل يبل ما يزحق رايكونن زغونا اتقوداي إثيوبيا أفتق بحرق تركب اللوا خاب زبل قاس كوينو تداليو زلا بحرقا اتنير ترا بحريو نتي بتاريخاو أقات أميتات نخلتي أتن هاجرات زرخة بوليتيكاو ملاقبوتات الناقانات والخيام قلدو خوني سرح كاب زبل حاقنا زفتنو زلو اتفتنتات قنا كغلص المخان رديو كوليلوم كا نتعسب نا إثيوبيا تبل كونكونيام زقاوحو تاي كوينوم قن جبوتي ينيا زيبلو مغنياتو أبتي زبانان هاجرات كي تمسرتا زنبرة تاريخ بمملاز زمسلوم كتقربون تقوينوم بزيادة جبوتي تقربهم إثيوبيا نودب جبوتي متقام زجنبرت كم تبزحات إثيوبيا نغيرون كغلط وزفتنو إيرترا ناصرنتا مسوسة زجمرا يكونن
ኤርትራ ኣብ ትሕቲ ዝተፈላለዩ ናይ ደገ ገዛእቲ ሓይልታት ኣብ ዝነበረትሉ መዋዕላት ኢትዮጵያ በቲ ሕጂ ጅቡቲ ተባሂላ ትፍለጥ ሃገር ዝርከብ ኣፍ ደገ ባሕርያ ንግዳዊ ንጥፈታት ተካይድ ነይራ። ንጅቡቲ ገዚኣ ዝነበረት ፈረንሳ ካብ 1901 ክሳብ 1917 ኣብ ዝነበረ ዓመታት ጅቡትን ኣዲስ ኣበባን ዘራኽብ መንገዲ ባቡር ሃኒጻ ኢትዮጵያ ኸኣ ተጠቃሚት ናይቲ መስመር ነይራ። ሽዑ ኤርትራ ኣብ ትሕቲ መግዛእቲ ጥልያና ነይራ። ኣብ 1936 ጥልያን ካብ ኤርትራ ተበጊሳ ንኢትዮጵያ ምስ ወረረት ሃይለ ስላሴ ናብ ዓዲ እንግሊዝ ብምኻድ ዕቑባ ሓቲቱ። ኣብ ዓዲ እንግሊዝ ዕቑባ ተዋሂቦ ናስታ 6 ዓመታት ምስ ተቐመጠ በቲ ሽዑ ዝኸይድ ዝነበረ ካልኣይ ኩናት ዓለም ጥልያን ኣብቲ ፋሽስታዊ ደንበ ስለ ዝነበረት ኣብ ምብራቕ ኣፍሪቃ ጽልዋ መታን ከይዓቢ ተባሂሉ ብሪጣንያ ኩናት ኣውጃትላ። ሃይለ ስላሴ ኸኣ ከም መጠን ንጉስ ናይቲ ሃገር ተሰማዕነት ስለ ዝህሎ ኣብቲ ኣብ ኢትዮጵያ ዝግበር ውግእ ክሕግዝ ይኽእል ኢኻ ምባል መንግስቲ ብሪጣንያ ኣብ ጎኑ ክስለፍ ደልይዎም። ኣብ 1940 ናይ ሽዑ መራሒ ብሪጣንያ ዝነበረ ዊንስተን ቸርችል ንሃይለ ስላሴ ካብቲ ፖለቲካ ዕቑባ ተዋሂቦ ዝነብረሉ ዝነበረ ከተማ በርዝ ብፍሊት ነፋሪት ናብ ሱዳን ከም ዝኣቱ ገይሩ። ሱዳን ኣብ ትሕቲ ግዛኣት ብሪጣንያ ስለ ዝነበረት እቲ ናብ ኤርትራን ኢትዮጵያን ዘቕንዐ ናይ ብሪጣንያ ወተሃደራዊ ወፍሪ ካብ ሱዳን ተበጊሱ። መፋርቕ 1941 ካ ጥልያን ተሳዒሮም ሃይለ ስላሴ ንሃገሩ ተመሊሱ። ብዝኾነ ነቲ ነዊሕ ታሪኽ ንምሕፃር ሽዑ ሃይለ ስላሴ እሙን ተማዛዛይ ብሪጣንያ ኮይኑ ስለ ዝተረኽበ ዊንስተን ቸርችል ኩሉ ዓይነት ዲፕሎማስያውን ንዋታውን ደገፋት ክገብረሉ ወሲኑ። ሃይለ ስላሴ ሽዑዩ ንጅቡቲ ገዲፉ ዓይኑ ናብ ኤርትራ ዘውደቐ። ቸርችል ንሃይለ ስላሴ ብዙሕ ሓጊዝዎም። ኣብ 1945 ናይ ኣሜሪካ ፕሬዚደንት ፍራንክሊን ሩዝቨልት ምስ መራሕቲ ማእከላይ ምብራቅ ክራኸብ ኣብ ግብፂ እልይ ክብል መደብ ኣብ ዝገበረሉ ሃይለ ስላሴ እውን ተረኺቡ ነይሩ። ንርክብ ሃይለ ስላሴ ምስ ሩዝቨልት ዘጣጥሐ ቸርችል ነይሩ። ብኡ መሰረትካ ሃይለ ስላሴ ምስ ሩዝቨልት ብምርኻብ ምስ መንግስቲ ኣሜሪካውን ጥቡቕ ርክብ መስሪቱ። በቲ ኻልእ ሸነኽ ዝምድና ሃይለ ስላሴ ምስ ብሪጣንያን ኣሜሪካን ምፍራስ ሕልሚ ናጽነት ኤርትራ ዝኣወጀ ኩነታት እዩ ነይሩ። ሃይለ ስላሴ ከሎ ገና ዳርጋ ኣብ መፋርቕ 1940ታት ሒዝዩ ብስም ዓባይ ኢትዮጵያ ንኤርትራውያን ኣብ ምግምማዓት እዩ ዘድልዮ ዲፕሎማስያዊ ደገፍ ብሪጣንያን ኣሜሪካን ተሰኒኻ ንኤርትራ መጀመርታ ካብ ሕልሚ ናጽነት ናብ ፌደሬሽን ጽንሑ ኢልኻ ናብ ምጽምባር ከም ትወድቕ ገይሩ። እዚ ኣሕፅር ኣቢለ ኽትንክፎ ዝፈተንኩ ዛንታ ሃይለ ስላሴ ነቶም ዓሰብ ዋንነቶም ከም ዝነበረ ዝገልጹ ገለ ኢትዮጵያን ነቲ ናይ ባሕሪ ተመክሮም ናይ ሃይለ ስላሴ ተመክሮ ምዃኑ ከስምረሉ ስለ ዘለኹ ካብ ነዊሓት ሒዘ ኣብ ዘቕርቦም ጽሑፋተይ ዝደጋግሞም። ተመክሮ ሃይለ ስላሴ ዘራያታት ሰኒኻት ተገብረ ናይ ዝምታ ተመክሮ ዳ እምበር ንዋንነት ከም ጭብጢ ናይ ታሪኽ ዝቐርብ ከም ዘይነበረ ከስምረሉ ስለ ዝደለኸ እዮም። ዝኾነ መንግስቲ ኣሜሪካ ነቲ ምስ ብሪጣንያ ተሻሪኹ ኤርትራ ብስም ፌደሬሽን ምስ ኢትዮጵያ ከም ትቆረና ምግባር ወሳኒ ዲፕሎማስያዊ ደገፍ ምስ ገበረ ኣብ 1953 ምስ ሃይለ ስላሴ ስምምዕ ብምግባር ቃኘው ስቴሽን ኣብ ኣስመራ ሃኒጹ። መንግስቲ ኣሜሪካ ሽዑ ንቃኘው ዝመረጸሉ ምኽንያት ኣብ ሞንጎ ሜዲተራንያን ማለት ማእከላይ ባሕርን ህንዳዊ ውቅያኖስን ዝግበሩ ናይ ባሕሪ ርክባት ማእከል ብምዃን ብቐሊሉ ንምርኻብ ዝሕግዝ እስትራቴጂያዊ ቦታ ተገይሩ ስለ ተመርጸ ነይሩ። በቲ ሽዑ ዝነበረ ደረጃ ምዕባለ መራኸቢታት ዝርአ ማለት እዩ። ዝኾነ ነታ ጉዳይ እትያ ከሳልጠሎም ዝኽእል ዝነበረ ኩነታትካ ንሃይለ ስላሴ ብምሕያልን ቦታ ብምሃብን ክገብርዎ መሪጾም። እቲ ናይ ሽዑ ናይ 1953 ኣብ ሞንጎ ኣሜሪካን ኢትዮጵያን ተገብረ ስምምዕ ሰፊሕ ወተሃደራዊ ስምምዕ ስለ ዝነበረ ኣብቶም ዝሰዓቡ ዓመታት ጉዳይ ኤርትራ ኣብ ምጭፍላቕ ዓብዪ ኣበርክቶ ዝነበረ እዩ። በዚ ልበቲ ኢትዮጵያውያን ብዛዕባ ዓሰብ ካብ ምዝራብ ሱቕ ዝብሉ ይመስሉን ዘለዉ። እቲ ታሪኽ ክጠፍኦም ዝኽእል እኳ እንተዘይኮነ ንትረኻ ብምጥዋይን ብምዝንባዕን ናቶም ትረኻ ክውን ንምግባር እዮም ዝጽዕሩ ዘለዉ እንዳበልኩ ብኻልእ ጽሑፍ ክሳብ ዝምለሰኩም ምቕናይ ጥራይ ሙኽታር ዓሊ ወዲ ዓሊ። ተማሪዎች ዛሬ የምንማረው ስለ ቀይ ባህርና ጥቅሞቹ ነው። እሺ ለብዙ ሺህ ዓመታት ይውጡ ማዕድናት ለሀገራችን ጥቅም ሕዝቧም ታጥቆ ይስራ በተቻለ አቅም። ቤት የለኝም፣ ቤት አልሰራም። እርግጠኛ ሆኜ የምነግራችሁ ግን
ሐሰብ ላይ ቤቴን እሰራለሁ። ቤት የለኝም፣ ቤት አልሰራውም። እርግጠኛ ሆኜ የምነግራችሁ ግን ሐሰብ ላይ ቤቴን እሰራለሁ።